اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں بسیرے لیکن کبھی تو ہوں گے انصاف کے سویرے مانا مانا کہ ظلمتوں کے ہر سمت ہیں بسیرے لیکن کبھی تو ہوں گے انصاف کے سویرے مہکیں گے غنچ گل پھل گائے گی کوئی بلبل مہکیں گے غنچ گل پھل گائے گی کوئی بلبل حالات کی صدا ہے اللہ بہت بڑا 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 ہے سنگ لاکھ وادیوں میں وہ دیکھ گر نظر ہے چوری تلے پسر ہے ایک خواب کا اثر ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے بسم اللہ الرحمن الرحیم کنا پن شفیق الرحمن مینگل بلوچستان دے ہننا کل داڑینا مسلمان ننا ایلوم براہو اسمرے بلوچ اسمرے کل تینا ننا ایلوم کن شکر اللہ نا نن کل کلا مست مسلمان ایلو داگڑا کی بھی اللہ نا شکر ہی کشے وا کہ دون و مخلوق سینا پا دفن کہ اللہ نا دین رسول کریم صلی اللہ علیہ وسلم طریقہ ٹھیم بابا پیر نا کسے سے ہم پد مسن کلی اللہ سلامت تخی ہم سائی گری ٹھیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم نا دا طریقہ ایلو میٹی تیم پہ تینی ٹھی یا ہم سائی گری ٹھیم ریسنا گنجائش بیران کا اللہ نا دین اٹھیے پن ہچ چگڑا سٹی ریسنا گنجائش افک تو پارن کین دا ہی تے نن کہ ننا بلوچ برا ہوئی نا اخس ہمسائے کو دامون ہیمو دا اللہ نا زمینہ ننا باو پیر دین اٹھی کس سے آن پد متنو ننا رسم ننا رواج ننا تولنگ ننا بشمرنگ الحمدللہ اللہ نا دین نا این مطابق مسئل اگر وقت اس ننا طریقتی زمان نا ماحول معاشرت نا وجغان ہمسائے تا وے دینی نا وجغان اوار سواری اس بس سنے تو ضرور مستناتی تی ننا بابا پیری تی ننا استس ہمتیو دانو بش مس سنے کسس ہمتی ہو تو ہم ست کریں وری ننی دینا ہی سنی اللہ نے ننا عزت ہمیشہ غان دین اٹی مسنی ارے ایلو مرو اللہ نہ حکمت گڑا سندنو اوار سوارو وڑ رسم اگر ننا ڈہٹی آ مسر تو ہندن کے مس پاریٹ کہ وقت اس نن مچ دین ان سران تو قصص ہمت یوں نہ ڈے ہم بش مسنے وری نہ اللہ نہ دین نہ مطابق ہی سنے ایلو نن کی فخر اس مسنے نن کی عزت اس مسنے نن دنیا نہ قوما تی ٹی مون نہ بردا کرنگ نہ سبب مسنے تو دا اوار سواری گڑا اس وقت اس یا مٹی اگر بسر تو تاریخی حوالے ای تے ونوری نصیر خان نا اللہ نہ مغفرت کی اللہ دے جنت نصیب کی تو نوری نصیر خان کونو بندغ از بشمس انت ننا ڈے ہٹی ننا ماحول ٹی اسلام ان خلاف ہو گڑا ننا بلوچی اوڑ ٹی بس سو کل چھٹ فے ایلو بے شک ننا تاریخ نا کلان بھلا ننا مثال نن کی فخر نن کی عزت دہلی اس کا اگر زغمات آتا ٹھپا کو نوری نصیر خانی
كنا يلومك كنا خواجهك انساننا زندگينا بين هچو مقصد افق كل آدمنا اولاداكو سواي داران كي بھلوني الله كي مري اسلام انت سي اسلام هندا گڑانا پيني كي بھلوني الله كي اسلام عمل کرنگ نا طریقه نبی کریم صلی اللہ علیہ وسلم نا طریقه اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم نا حکم حدیث صحیح ہے لا يؤمن احدكم حتى يكون هواه طبعا لما جئت به اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے فک نمیان کسس مسلمان مرن کپک مفہوم حدیث نا ایمان نازیا پورا برن کپک صحیح مومن مرن کپک ایس کا نیکا کہ او کنا طریقنا مکمل پیروی کتنے تینا مفہوم کی بر ایک حدیث نا کہ چاہے او نا طبیعت پین گڑاز دوستے لیکن او مومن ہمو وقتا تھا مرو کہ امر ہوتے نا طبیعت خالص کنا طریقہ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم پارے کہ کنا وڑا اس کے کہو کتنے اللہ نا رسول کریم صلی اللہ علیہ وسلم نا باستان پد قیامت اس کا دسا اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم آن ودو لیڈرشپ بھلونی رہنمائی پین کسس کسس کی مرنگ کریں کپک اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم نا طریقہ لا فانی ہے داٹی شک افک اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم نا طریقہ نا مونٹی تی بے دنیا نا اخص طریقہ غاکو دا باتلو نن اگر دا گڑائی پانا کہ نن تو ظلم سے یا نن ڈرکھیا ہوں تینا ہمسائی سینا وجہ غان تو نن کی افق طریقہ ہچو سوائے نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ غان نا نن لینن نا طریقہ حفن کین نا نن چیرمن ماو چین والا سکا نا او نا طریقہ ماو زی تنگ نا حفن کین نا نن کیوبا نا چی گویرا نا طریقہ حفن کین دا کل انتہائی جاہل ایلو انسانیت تباہی نا پاسو ادارو کو بندہ غصورک بیران کا قرآن ایلو نبی کریم صلی اللہ علیہ وسلم نا طریقہ حق کے ایلو اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم نا طریقہ غام پد ہچو گنجائش کسے کی رہنگ پک کہ او پین طریقے سے لافانی تک کے یار نبی کریم صلی اللہ علیہ وسلم نا طریقہ نا موجود گیٹی پے نسٹ نا طریقہ تین کے نجات نا ذریعہ تینا قوم کی تینا علاقہ کی تینا مخلوق کی تک کی دا مرو یو ہی تصفق دا باطل دا شیطان نا طریقہ بلوچ نا ننا برا ہوئی نا کلان بنیادی گڑا ہمیں تمان میں سنے ننا باب پیرنا زیب کہ او نن ہمیشہ ہمیں تمان ظلم نا خلاف نن ہمو ظلم کے ارا طاقت تے خانے ارا بھلو زور استے خانے نن پھاشیا پھاشنگا پھٹی ارا اختا تو نا مقابلتی ست کرے نن تا ست بھی تینا ایمان تو نن تشبیت سن دا ننا بلوچ نا بنیادی ایمانند کہ بھلونی اللہ کی معبود برحق اللہ ہے اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ نا آخری کو رسول ہے دا کنے نمے بہتر خبر ہے بلکہ نمے کنے زیادہ خبر ہے علم کو رے کنا کہ اراتم ننا کسس غریبس پین سیال سے تو ہیت کرنے کے با فلان جا غائی حق کنا زیا مون ناخسو بھلو طاقت سے ہونا موقع الٹی سلوٹ تو تینا ستے ہمیشہ ایمان تو تشبیت سنی کہ اللہ کہنے ایمان تس کو انم خنوری دا دینا نا بنیاد لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا امرو بھلو خیانت سے باب پیرتو امرو بھلو خیانت سے اللہ تو نا رسول تو کہ نن باب پیرغان مسلمان پیدائشی مسلمان ننا عزت بلوچ براہی نا ہمیشہ ہمیں تمان اسلام رہیں گا نا تمان اسلام ننٹی بے سنے ننا من دنیا نا منٹی بڑھ دامت سنے کہ دا کلنا باوجود نن اسے کافر سینا طریقہ گا اسے مرتد سینا طریقہ گا اسے دہریہ سینا طریقہ گا کمیونسٹ سینا طریقہ گا یا امریکہ یا یورپ نا سیکولر انگا طریقہ گا
کفریا طریقہ ننپان کے دا وڑچ نن بلوچن یا دا وڑچ ننتینا حقس خواہین وقت استینا رہنما روس اراتم طاقتور مرک تینا بھلا تینی استغفر اللہ جوڑ کے نا لیننی یا چین نا جاو حشمت خانین متاثر مرین تینا خدای تینا رسول گیرام کے نا پانا چیرمن ماؤنا طریقہ دا وڑچ دا کلام بھلا خیانت باو پیرتو هر فر سوال باو پیرنا قبرہ کا مفتا کہ تنا باو پیری یا وڑی انتے اللہ نوری دا کافر دا انگریز دا مرتد دافتا وڑی نمان سکی کاری اگر انگریز تو ننا باو پیر جنگ کریر ننا مستناک جنگ کریر خالص دین کی جنگ کریر دین نا بنیادا ارا بلوچیت سے او خناسر ہندانا بنیادا ست کریر ہندانا بنیادا تینا سر تا قربانیت سر تینا مال تا قربانیت سر ہچو گڑا سیان مڑت وس دا دی اصل ننا غیرت دا دی اصل ننا عزت دا دنیا ای لو آخرت دی کنا ایلوم کنا جواننگا دیکھ بھلو نی اللہ کی ایلو اصل دے قیامت نا دے دنیا تی کسس امر ہیت کے کسس دا مکمل میڈیا ای تینا دوٹی حلے کسس اینا اینو ارا سیاست نا جدید انگا وڑک کو او وڑتے تو تینا شیطانیا طریقہ یا خس عام کے لیکن فیصلہ نہ دے قیامت نہ دے ارا اللہ نہ حکم نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ نہ مطابق اصل حیا ایلو غیرتا مس او بھی چاننگ مرو ایلو ارا داڑا متب او بھی چاننگ مرو ایمان نہ بھلونی اللہ کی ایمان نہ اوکبت بھلونی اللہ نہ رسول صلی اللہ علیہ وسلم کی ایمان نہ کہ دا دنیا ٹی اللہ نے گدران بیران کا دا خاطران کہ اللہ نہ حکم نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ طریقہ گا تینا ہر قسم نہ جنگے کے تینا ہر قسم نہ تولین بشمرین یعنی مکمل زندگی یہ گدارین تو دا ملامت کرو کا تھا ملامتان ملامت نہ کس سے پرواہ فکرا ٹی زرس برابر بھی ایمان مری